السلام عليكم والصلاة والسلام على رسول الله ومرحبا بكم في قناتنا المتنوعة. إذا أنا رايحين نبداو القصة تاعنا بلا ما نطولوا. Alors, voici Hermine Dubois. Elle a 8 ans. Elle est très grande et très mince. Elle a des cheveux bruns et des taches de rousseur. Voici يعني هايليك Hermine Dubois. اسمها Hermine ولقبها Dubois. الاسم نقولولو le prénom واللقب نقولولو le nom. D'accord. Elle a 8 ans عندها 8 سنين. Elle est très grande يعني طويلة. هايليك طويلة. Et très mince معناتها رقيقة. Elle a des cheveux bruns شعرها بني. Et des taches de rousseur. Les taches de rousseur هما يقولوا لهم بالعربية الفصحى النمش. هما عبارة عن نقطات يكونوا في الخد في ليجو تاع الإنسان. أنا وش درت؟ رفت الكراس تاعي ولا كناش كتبت كامل الكلمات اللي صبتهم شوية صعبة. في آخر القصة كي نكملوا كامل القصة رايحة تكون تقريبا 3 أجزاء فيها ونكملوها. كي نكملوا كامل القصة نديروا بث مباشر واني رايحة أسألكم فيه. مثلا نقول لكم واش معناتها ماس تقولوا لي معناتها رقيق. نقول لكم واش معناتها سامبا تقولوا لي معناتها لطيف. نشوف إلا تعلمتوا كلمات جدد من القصة هذه. داكور. هيا. Tout le monde l'appelle Mini. Même sur son cahier d'école, elle écrit Mini Dubois. Parce que le prénom d'Hermine ne lui plaît pas du tout. قالك واش قالوا هنايا؟ قالوا كامل الناس يعيطوا لها ميني على خاطرش لا قالك كامل الناس يعيطوا لها ميني. même sur son cahier d'école معناتها مام على الكراس تاعها تاع المسيت elle écrit تكتب ميني دوبوا. ميني الاسم اللي دارتو يعني لو برينون تاعها دوبوا لقبها. parce que le prénom d'Hermine ne lui plaît pas du tout على خاطرش اسمها هذا إرمين ما يعجبهاش كامل. elle dit souvent à sa mère تقول في غالب الأحيان تقول ماماها ce n'est vraiment pas sympa de m'avoir donné un prénom pareil. قالها ماشي كامل لطف منكم كي سميتوني عطيتوني اسم هذا اسم كيما هذا يعني إرمين. alors sa mère lui répond قالك إذا يماها تجاوبها lui répond يعني تجاوبها. d'abord Hermine est un joli prénom. قالت لها أولا إرمين اسم شباب. et ensuite c'est celui que ma mère voulait que l'on te donne. قالت لها ثانيا هذا هو الاسم اللي ماما يعني جداها ماماها اللي كانت حابة نمدوهولك. Mini ne peut pas se plaindre auprès de sa grand-mère car celle-ci est morte depuis longtemps. قالك ميني هادي ما تقدرش تروح هي se plaindre معناتها نشكيو يعني بطريقة أخرى المعنى تاعها كلي se plaindre et voilà تشكي لجداها على خاطرش سالتي خاطرش هاد جداها est morte ماتت depuis longtemps عندها بزاف ملي ماتت. alors elle se plaint auprès de son autre grand-mère la mère de son père. قالك ما بس alors تروح تشكي لماماها تاع باباها مامات باباها جداها الأخرى يعني مامات باباها la mère de son père مامات باباها. Pourquoi demande-t-elle souvent à sa mamie Dubois. Pourquoi n'as-tu pas insisté pour que je porte ton prénom. كانت تقولها وعلاش ما أصريتيش. insisté يعني أصريتي أني ناخد اسمك انتيا. Mamie Dubois مامي يعني يحبوا يقولوا الجدة. Dubois s'appelle Suzanne. Mamie Dubois اسمها Suzanne. Mini n'aurait rien eu contre ce prénom-là. Il lui plaît bien. Mais chaque fois sa grand-mère se met à rire et lui dit قالك مامي دوبوا واسمها سوزان. ميني ما عندهاش مشكل كامل كونتر هذا الاسم هذا يعني سوزان يعجبها اسم جدها تاع باباها سوزان. il lui plaît bien يعجبها بزاف. mais chaque fois sa grand-mère se met à rire et lui dit قالك مي كل مرة جداها يعني مامات باباها تقعد تضحك وتقول لها si tu t'appelais Suzanne tu voudrais à tous les coups t'appeler Hermine. La plupart des gens n'aiment pas leur prénom. قالتها لو كان اسمك سوزان لو كان درتي كامل واش تقدرتي وتعودي تقولي لنا وعلاش ما سميتونيش إرمين. قالت لها كامل الناس ما يعجبهمش اسمهم ما عندها كي سميناك إرمين راكي حابه سوزان لو كان سميناك سوزان تقولي وعلاش ما سميتونيش إرمين. قالت لها كامل الناس أغلبية الناس la plupart des gens معناتها أغلبية الناس n'aiment pas leur nom
وانتم ما يعجبكم اسمكم ولا لا؟ هيا قولوا لي في لي كومونتير إلا يعجبكم اسمكم. ميني aime bien l'école. Elle préfère les jours d'école aux jours fériés. قالك ميني تحب بزاف المسيد يعني elle préfère معناتها يعجبوها أكتر هكذا، يعجبوها أكتر اليامات تاع المسيد خير من يامات لي جور فيريي. لي جور فيريي هي أيام العطل. les vacances en revanche elle aime bien mais à condition qu'elle parte. les vacances à la maison l'ennui. قالك les vacances en revanche وش معناتها من ناحية أخرى يعجبوها مي بصح بشرط أنها تروح وما تجوزهمش في دارها à condition يعني بشرط أنها تروح. les vacances في الدار تكره حياتها كي تجوزهم في الدار كيما نقولوا حنا تتلقى. avec son frère Félix c'est trop pénible. Félix a 2 ans de plus qu'elle et il ne se passe pas un jour de vacances sans qu'ils se disputent. قالك مع خوها فيليكس هذا بينيبل يعني كلي محزن بصح هي المعنى تاعها انه دائما الحاله ماشي مليحه. فوالا عنده فيليكس هذا عنده 2 ans plus qu'elle يعني عنده عامين اكثر منها. قالك جامي ما يجوز نهار في لي فاكونس بلا ما يتضاربوا. avant les vacances de Pâques هما عباره عن عطله عندهم هما. Mini s'est juré que cette fois elle ne se disputerait pas avec lui. قالك ميني هاد لي فاكونس هادوما دو باك تاعهم حلفت. قالت لك سي جوري معناتها حلفت. قالت لك هاد المره ما نضربش كامل معاه. elle ne se disputerait معناتها ما تضربش كامل. se disputer معناتها شجار نزاع. فوالا نزاع بيناتهم. alors il aurait beau m'embêter je resterai cool et je ne dirai rien. قالتها خليه ميم إلا زعفني وميم إلا شغل بدا يتبلى فيا. فوالا مونبيتي يعني يتبلى فيا. قالتلك ما نتقلقش كامل منه وراني فوالا. ces insultes ne m'atteindront pas. ces insultes معناتها الإهانات تاعو ما يقيسونيش كامل. le premier jour des vacances Mini a tenu le coup même si ce n'était pas facile car quand Félix s'ennuie il cherche des histoires. قالك اليوم الاول تاع لي فاكونس ميني شدت روحها ميم الى فيليكس هذا كان يهبلها وكان يتبلى فيها هي ما كانتش كاع تعطيله اهميه. قالك وكانت صعيبه عليها كي كانت ساكته ميم هو يتبلاها وهي ساكته على خاطرش فيليكس هذايا كل ما يكره حياته يعني ما يلقاش واش يدير يبدا يحوس على حكايات باش يضرب مع اخته. mais le deuxième jour elle a craqué. قالك بصح النهار الثاني خلاص elle a craqué معناتها كيما الواحد كي يشد روحو يسكت ومن بعد يترتق من الزعاف. هذه هي. ça a commencé au petit déjeuner. Félix n'arrêtait pas de l'appeler Hermine. incapable de garder plus longtemps son calme Mini lui lança. قالك بدات في لو بيتي ديجوني. لو بيتي ديجوني هو فطور الصباح. قالك واش قاعد يدير فيليكس هذا على بالو بلي اختو ما تحبش اسمها ما تحبش كيقولوا لها اغمين وما تحبش كامل كي اسمها اغمين صافي قاعد يقلق فيها ويقولها اغمين زعما باش يغزلها وتزعف. قالك ما قدرتش هي تشد لو كالم تاعها. لو كالم معناتها الصمت الهدوء تري بيان. ما قدرتش تشد الهدوء تاعها. ميني قالت له واش قالت له ميني فيش موا لا بي دو بوا. قالت له اخطيني دو بوا. وعلاش قالت له هكا؟ فيليكس est comme ça. il n'a pas de problème avec son prénom mais il a horreur de son nom de famille. قالك فيليكس هكا عامل يعني كلي عكس اختو. هو ما عندوش مشكل il n'a pas de problème معناتها ما عندوش مشكل مع اسمه مي بصح يكره لقبو. هي ما تحبش اسمها إرمين وهو ما يحبش لقبو دو بوا. il trouve ça ridicule. صايبو ريديكول معناتها يلقى بلي لقبو سخيف ما عنده حتى معنى. quand il entendit Mini l'appeler Dubois il devint rouge comme une tomate et ses yeux se mirent à lancer des éclairs. قالك كي يسمع ميني تقول له هكذاك يولي حمر كيما حبه طوماطيش comme une tomate معناتها une tomate هي طوماطيش. قالك مرانا قالك وعيناه يبداو يطلقوا des éclairs كي لي اشعاعات زعما من القلقه مقود تقلق. les poings serrés معناتها يديه شتو الواحد كي يتقلق كيفاش يزير يديه يغلقهم ويزيرهم هكا.
Il se précipita sur sa sœur. Mais Minnie, la boxe, ce n'est pas son fort. Elle n'allait pas se battre avec son frère, alors elle allongea la jambe et donna un coup dans la chaise de Félix. قالك تقلق راح زعما باش يضارب مع اختو بصح ميني ما كانتش راح تضارب معاه. الوغ واش دارت؟ راحت رجليها خبطت فوالا خبطت الكرسي تاعو برجليها. elle a donné un coup dans la chaise de Félix. ضربت الكرسي تاع خوها خبطاتو برجليها. Elle voulait juste le pousser pour être hors de portée de ses poings. قال كانت حابة برك تطبعو باش يبعد عليها. Mais la chaise se renversa et Félix tomba en arrière. Mais بصح كي هي ضربتها هكذاك la chaise طاحت وراح للور. فيليكس طاح للور. Au même moment, papa entra dans la cuisine. Voyant Félix par terre, il lui lança. قالك في نفس الوقت au même moment معناتها في نفس الوقت باباهم دخل الكوزينة صاب فيليكس مرمي في القاعة قال له voilà ce que c'est que de se balancer sur la chaise. قال له شفت هاي لك واش يصرى كي الواحد يقعد يلعب. هي واش عم بالو بابا عم بالو فيليكس كان يلعب بالكرسي يعني يحرك فيه. قال له هاي لك كي نبداو on se balancer كي اللي يعني يروح للور ويولي يروح للور يبدا يحرك في الكرسي. قال له هاي لك واش يصرى كي نبداو نلعبوا بالكرسي هكاك. قال له c'est elle qui m'a donné un coup de pied s'écria Félix. قال له لا هي اللي راح ضربتني coup de pied يعني برجليها الكرسي تاعي. s'écria Félix معناتها عيط فيليكس. Elle devait avoir une raison rétorqua papa avant de sortir de la cuisine. قال له عندها سبب باش دارت لك هكذا. rétorqua هو rétorquer معناتها رد حاسم رد له كي اللي جاوبه. بابا شفتوا بلي حاكو حين تتعلموا كلمات جدد بزاف من كي تقراو قصص. avant de sortir قبل ما يخرج من la cuisine من المطبخ. il était pressé de partir au bureau. كان مزروب باش يروح le bureau يعني المكتب تاعو. Félix se releva en sanglotant et dit sanglotant واش معناتها كي اللي يبكي ينازع هكذا يبكي. À cause de toi, je vais avoir une fracture du crâne. قالها على جالك هو رايح تجيني fracture شغل كي اللي كسر فوالا لو كران تاعو زعما الجمجمه تاعو. لو كران هي الجمجمه و فراكتور زعما كي اللي يتكسر في راسو زعما. قالت له pour ce qu'il y a dans ton crâne زعما تمسخر به زعما راسو ما فيه والو خليه يتكسر على روحو. قالت له على جال واش عندك في راسك زعما. marmonna Minnie avant de regagner sa chambre. marmonna معناتها تهضر مع روحها بالعقل. avant de regagner قبل ما تلتحق يعني بلا شامبر تاعها يعني بيتها بالغرفة تاعها فوالا. elle y resta tout l'après-midi car elle se disait que le seul moyen d'éviter les disputes c'était de ne pas le voir. قالت قعدت تما كامل l'après-midi يعني العشية. قالت على خاطرش قالت بليك الطريقة الوحيدة اللي تخليني نجتنب لي ديسبوت معناتها النزاعات مع خوها هو انه نقعد وحدي في البيت وما نشوفوش كامل. Au moment du déjeuner, Minnie fit un saut dans la cuisine, mais juste le temps de demander à maman de lui remplir son assiette. قالك في وقت لو ديجوني في وقت الغداء مين راحت للكوزينه قالت غير الوقت باش تقول لماماها اعطيني واش ناكل ديري لي واش ناكل عمري لي التبسي تاعي فوالا عمري لي التبسي تاعي باش تاكل. ما باليش الا نكمل ولا نحبس واش نزيدو سناو. نحبسو هنا. شوفوا نحبسو هنا خاطر راهي ديجا 14 مينوت والمره القادمه نكملوا الجزء الثاني. ما شكيتش انا رايحين نكملوها على 3 اجزاء بالك حنديروا اكثر يعني اكثر بالك 5 ولا
داكوغ. هيا ان شاء الله تكون عجبتكم القصه، قولوا لي الا عجبتكم القصه والا عجبتكم لي فيديو هذوما جدد كيما هذوما، يعني هذا النوع من لي فيديو ان شاء الله انا رايحين نديروا بزاف منهم. وقولوا لي واش راكم دايرين في بالكم حيصرى من بعد هدايا. داكوغ. هيا مع السلامه ان شاء الله، مع السلامه عفوا، مع السلامه والمره القادمه ان شاء الله.